ٽورس، سور، نئون چنڊ ٻئين خاني ۾ اچي رهيو آهي ۽ وينس وڃي رهيو آهي. جوپيٽر، سن، مرڪري موجود آهي. توهان کي طاقتور سهاري جي ضرورت پوندي. ٻئين خاني ۾ موجود جوپيٽر، نئون چنڊ، توهان کي نظر بد جهڙين شين ۾ وجهي رهيو آهي. هلڪو ڪارو ڊاٽ پيشانيء تي لڳايو، پوء ڀلي اهو پين جو هجي يا ڪي مس جو هجي. سورة ناس، سورة فلق ۽ القلم سورة جون آخري ٻه آيتون ست دفعا هٿن تي دم ڪري پنهنجي جسم تي مليو. نظر بد حاسدن جي نظر ظالم جي ظلمن کان بچي رهندا. باقي پورو سال توهان جي لاء بهترين آهي. مستقبل روشن آهي بس نظر بند کان بچي رهڻو آهي. سٺي نوڪري، بئنڪ بيلنس، عزت، شهرت اهو سڀ.